إسلامنا حياتنا، حياتنا إسلامنا، في شرعه حياتنا، حياتنا إسلامنا. إسلامنا حياتنا، حياتنا إسلامنا، في شرعه حياتنا، حياتنا إسلامنا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچى بۇرادەرلىرىمىز، بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىز، يەنى 40 ھەدىسنىڭكى ئۈستىدىكى 46-ھەدىسقا كەلدۇق. بۇ 46-ھەدىس، يەنى بۇ ھەدىسنىڭكى ئاساسىي مەۋزۇيى، يەنى ئاساسىي تېمىسى قانداق ئىچىملىك ھارام؟ يەنى بۇ ھەدىسنىڭكى ئاساسىي مەۋزۇيى ھەر قانداق مەست قىلىدىغان ئىچىملىكلەر بولىدىكەن، ئۇ ھارام دېگەن مەزمۇندا. بىز ئەمدى ھەدىسنىڭكى ئاساسىي مەزمۇنى بۇ بولغاندىكىن، بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. عن أبي بردة عن أبيه أبي موسى الأشعري رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم بعثه إلى اليمن فسأله عن الأشربة تصنع بها. فقال: وما هي؟ قال: البتء المزر. فقيل لأبي بردة: وما البتء؟ قال: نبيذ العسل، والمزر نبيذ العشر. فقال: كل مسكر حرام. خرجه البخاري. ئەبۇ بۇردە ئۆزىنىڭكى ئاتىسى بولغان ئەبۇ مۇسا ئەل ئەشئەرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدىكى، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەبەرگەن ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئەبۇ مۇسانى يەمەنگە ۋالىي قىلىپ ئەبەرگەن ئىدى. ئەبەرگەندىن كېيىن سورىدى. بۇ ئەبۇ مۇسا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن شۇ يەمەندە ياسىلىدىغان، ياساپ، يەنى، ياسىلىدىغان بىر ئىچىملىك بار. يەنى شۇنىڭدىن سورىدى. بۇ قانداق، بۇ ھاراممۇ يا ھالالمۇ؟ بىزنىڭكى مۇشۇ يەمەندە مۇشۇنداق بىر ئىچىملىك بار، مېۋىنىڭكى سۈيىدىن ۋە باشقىلارنىڭكى سۈيىدىن مۇشۇنداق قاينىتىش، مۇشۇنداق بىر ئىش قىلىش ئارقىلىق، مۇشۇنداق ياسىلىدىغان بىر ئىچىملىكلەر بار. بۇنى قانداق قىلىمىزمۇ، ئىچىمىزمۇ، ئىچمەيمىزمۇ، بۇ ھاراممۇ، ھارام ئەمەسمۇ دەپ مۇشۇنداق سورىدى. سورىغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدىكى، وما هي؟ نېمە ئۇ ئىچىملىك؟ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، ئۇنىڭكى ئىسمى بىت ۋە مەزر دېدى. بىت مەزر دېدى ئەمدى. بىت مەزر دېگەن ۋاقىت ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە يەمەندە مۇشۇنداق ئىچىلىدىغان بىر ئىچىملىك ئىكەن. بۇ تۆۋەندە دېيىلىدۇ. ئۇندىن كېيىن ئەبۇ بۇردە رازىياللاھۇ تائالا ئەنھۇغا دېيىلدى. يەنى ئەبۇ مۇسا رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئوغلى بولغان ئەبۇ بۇردىگە باشقا بىر ئادەم، شۇ سورۇندا بار ئادەم دەپتۇ. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە، شۇ ھېلىقى بىت بىلەن مەزرنىڭكى نېمە ئىكەنلىكىنى ئۇ چاغدا، قايسى نەرسىنى دەيدىغانلىقىنى ئۇ چاغدا، خەلقنىڭكى ئېڭىدا كۆتۈرۈلۈپ كەتكەن چېغى. شۇ چاغنىڭ ئۆزىدە، بىت بىلەن مەزر دېگەن نېمە ئۇ؟ دېدى. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئەبۇ بۇردە دېدىكى، بىتئى دېگەن، يەنى بىتئى دېگەن ھەسەلنىڭكى شەربىتى. يەنى ھەسەلنىڭكى شىرنىسى. مەزر دېگەن ئارپىدىن ياسىلىدىغان بىر شىرنە، بىر شەربەت دېدى. دەپ مۇشۇنداق دېدى. بۇنى چۈشەندۈرۈپ بەردى ئەبۇ بۇردە ئۆزىنىڭكى يېقىن، ئەتراپىدا تۇرغان، شۇ كىشىلەرگە. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى ئەبۇ مۇسا بىتئى بىلەن مەزر دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، كۇللۇ مۇسكىرىن ھارامۇن. ھەر قانداق مەست قىلىدىغان نەرسە ھارامدۇر، دېدى ئەمدى. بۇ يەردە ئىسمى بىتئى بولامدۇ، مەزر بولامدۇ، مەيلى مۇسەللەس بولامدۇ، مەيلى پىجو بولامدۇ، مەيلى، راك ياكى، باشقا بىر نەرسە، بولامدۇ، مەيلى ئىسمى قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇ نەرسىنىڭكى ئۆزى يېگەن ھامان، ئىچكەن ھامان، ئۇ ئادەمنى نورمال ھالىتىدىن يوقىتىپ، ئەقىلنى ئىشلەتمەيدىغان، پۈتۈن ئەزالىرى بوشىشىپ، مۇشۇنداق ھېچقانداق بىر نەرسىگە ئويلىمايدىغان، مۇشۇنداق ئەكىپ قويغان نەرسىنىڭ ھەممىسى بۇ، پالەچ يەردىكى ئەكىپ قويغان نەرسىنىڭ ئۆزى ھەممىسى بۇ ھارام، دېدى. ئانداق بولغاندىكىن، شۇ يەمەندە ئىشلەنگەن ئاشۇ ئەل بىزر، ئەل بىتى بىلەن ئەل مەزىر، ئەگەر ئۇ نەرسە مەيلى ھەسەلدىن ياسالسۇن، مەيلى ئافىدىن ياكى قوناقتىن ياسالسۇن، ئۇ نەرسىنىڭكى تەركىبىدە ئىچكى ئاماناملار ئۇ ئادەمگە، ئىچكۈچىگە تەسىر قىلىپ، مەستلىك قىلىدىكەن، ئۇ ھارام، دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رەھىمەھۇللا ئۆزىنىڭكى سەھىھۇل بۇخارىي دېگەن كىتابىدا مۇشۇنداقچۇ رىۋايەت قىلغان. ئەمدى ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھنىڭكى رىۋايەت قىلغان سەھىھ مۇسلىمدىكى ھەدىسكە قارىساق، بۇ ھەدىستە ئىمام مۇسلىمكىدە ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا شۇنداق دەيدۇ: مەن بىلەن مۇئازنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەمەنگە ئەبەرگەن. يەمەنگە ئەبەرگەندىن كېيىن، پەس دېدىم مەن، يا رەسۇلۇللا، جەزمەن بىزنىڭ زېمىنىمىزدا ياسىلىدىغان مۇشۇنداق بىر ئىچىملىك بار. ئۇنى مەزىر دەيمىز، ئۇنى ئارپىدىن ياسايمىز. يەنە بىر ئىچىملىك باركى، ئۇنىڭغا بىتئى دەيمىز، بىتئى ھەسەلدىن ياسىلىدۇ. بۇ بىر ئىچىملىك، دېدى. دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، كۇللۇ مۇسكىرىن ھارامۇن. ھەر قانداق مەست قىلىدىغان نەرسىنىڭكى ئۆزى، مەيلى سۇيۇق بولسۇن، قاتتىق بولسۇن، چىشلەپ يەڭ، شوراپ ئىچىڭ ياكى ئىسىنى تارتىڭ، مەيلى قانداق بىر شەكىلدە بولۇشى قەتئىينەزەر، ئۇ مەستلىك قىلىدىكەن، ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمگە نىسبەتەن بۇ ھارام، دېدى ئىمام مۇسلىمنىڭكى رىۋايىتىدە. مانا بۇ ئىمام مۇسلىمنىڭكى يەنە بىر رىۋايىتىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، نامازدىن مەست قىلىدىغان نەرسىنىڭ ھەممىسى ھارام، دېدى ئەمدى. نامازدىن مەست قىلىدىغان، يەنى ناماز ئوقۇشنى توسىدىغان، ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزى نامازنىڭ ئىچىدە نېمىنى دېگەنلىكىنى، نېمىنى قىلغانلىقىنى بىلمەيدىغان، مۇشۇنداق بىر ئىچىملىك بولۇپ قالسا، مانا بۇ ھارام، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى يەنە بىر رىۋايەتتە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا بىر سۆزنىڭكى يىغىنچاق سۆزلىگىنى سۆزنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاللا تائالا بەرگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن: نامازدىن ھەر قانداق بىر نەرسە مەست قىلىپ ناماز ئوقۇشنى توسىدىكەن، يەنى خۇشۇ، تەزەررۇ، توغرا بىر شەكىلدە، مانا بۇ نەرسىنىڭكى ئۆزىنى مەن توسىمەن، ئۇنى ئىچسەڭلار، مانا بۇ قەتئىي شۇ بولمايدۇ، دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئانداق بولغاندىكىن، بۇ ھەدىسكە ئاساسەن، مانا ھەر قانداق ئىچىملىك، ئۇ ئىچىملىكنىڭكى ئۆزى، ئۇ ئادەمنىڭكى ئاللا بەرگەن ئەقىلنى ئىشلىتىشتىن توختىتىپ، ھايۋان كەبى بىر ھالەتكە ئەكېلىدىغان ھەر قانداق ئىچىملىك بولىدىكەن، مانا بۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھارام. بۇ ھەدىسنىڭكى ئومۇمىي مەزمۇنى مانا بۇچۇ، بۇ ئەمدى. بۇ. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بۇ ھاراقنى نېمە ئۈچۈن مانا ھارام قىلغانلىقىنىڭكى ئۈستىدىچۇ توختىلىپ دېيىلگەن. ئەسلىدە مانا ھاراقنىڭكى ھارام بولۇشى بىر قانچە باسقۇچچۇ ئۆتكەن. بۇنىڭكى بىرىنچى باسقۇچىدا سىلەر ھاراقنى ئىچسەڭلار بولىدۇ، لېكىن ئۇنىڭكى ئىچمەڭلار، ئۇنىڭكى مەنپەئەتى، پايدىسىدىن زەرىرى سەل جىقراق دېگەن ئەمدى. بۇنىڭ دېگەندەك ئوبدان ئەمەس دېگەن ئايەت چۈشكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بەزى ساھابىلەر ھاراقنى ئىچىپ، ئاشۇ يەردە ناماز ئوقۇپ قويغان. ناماز ئوقۇغاندىن كېيىن ئاغزىدىن نېمە چىققانلىقىنى ئۇقماي، ئايەتنى تەتۈرىسىگە ئوقۇغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ يەردە تۆۋەنكى ئايەت چۈشكەن. يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ لا تەقرەبۇس سالاتا ۋە ئەنتۇم سۇكارا ھەتتا تەئلەمۇ ما تەقۇلۇن ۋە لا جۇنۇبەن ئىللا ئابىرى سەبىلىن ھەتتا تەغتەسىلۇ ۋە ئىن كۇنتۇم جۇنۇبەن ۋە ئىن كۇنتۇم مەرضا ئەۋ ئەلا سەفەرىن ئەۋ جائە ئەھەدۇن مىنكۇم مىن غائىتى ئەۋ لامەستۇمۇن نىسائە دېگەن ئايەتچۇ چۈشكەن. ھەي، ئىمان ئېيتقان كىشىلەر، ئىمان ئېيتىپ بولغان مەككىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە ئىمان ئېيتىپ بولغان كىشىلەر، سىلەر مەست بولغان ھالىتىڭلاردا نامازغىچۇ يېقىن كەلمەڭلار. ناماز ئوقۇيمەن دەپ، ئۇ جاينامازنى سېلىپ، ئۇنداقچۇ ئىشنى قىلماڭلار. ھەتتا تەئلەمۇ ما تەقۇلۇن. سىلەر ئاشۇ دېگەن نەرسەڭلارنى بىلگەن قەدەر، يەنى سىلەرنىڭكى مەستلىكىڭلار يېشىلىپ، مانا نېمە دېدىڭلار، نېمە قىلدىڭلار، مۇشۇنى بىلگەن قەدەر سىلەر نامازغىچۇ يېقىنلاشماڭلار دېگەن مۇشۇنداق ئايەتچۇ چۈشكەن. چۈشكەندىكى شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بىر ئايەت يا ھۆكۈم، بىر ئايەت چۈشسە توۋلايدىغان مۇشۇنداق بىر ئادىمى بارتى. ئۇ ئادەم شۇنداق دېدىكى، نامازغا مەست ئادەم يېقىنلاشمىسۇن. يەنى مەست بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە مەن ناماز ئوقۇيمەن دەپ ئاندىن كەلمىسۇن. چۈنكى جەزمەن دەپ مۇشتاقچۇ دېگەن. مۇشتاق دەپ توۋلايتتى ئەمدى مەدىنەمنىڭكى كوچىلىرىدا. ئاندىن كېيىن ئاللا تائالا بۇ ھاراقنى ئومۇميۈزى بىراقلا تۈپتىن ھېچقانداق ۋاقىتتا ھالال بولمايدىغان شەكىلدە ھارام قىلىپ بەكىتتى. مانا تۆۋەنكى ئايەتتە ئاللا تائالا شۇنداق دەيدىكى، يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأزلام والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. إنما يريد الشيطان أن يوقع بينكم العداوة والبغضاء في الخمر والميسر ويصدكم عن ذكر الله وعن الصلاة فهل أنتم منتهون. ھەي ئىمان ئېيتقان كىشىلەر، ئىمان ئېيتىپ بولغان ھەي مۇئمىنلار! جەزمەن مانا گەپ مۇشۇلا، ھاراق، قىمار، مانا بۇتلارغا تىكىپ مۇشۇنداق ئوينايدىغان قاتا ۋە ھاكازا مۇشۇنداق نەرسىلەر ۋە بۇت، يەنى تىكلەنگەن بۇت، شۇنىڭدەك ئەزلام. يەنى ئۇ مېنىڭ بەختىم قانداق بولا دەپ مۇشۇنداق قىلىدىغان بىر پال سالىدىغان بىر ياغاچ بار. مانا بۇ ياغاچلار ئۇ شەيتاننىڭكى ئەمىلىدىن بولغان پاسكىنا نەرسىدۇر. پاسكىنا نەرسىدۇر. يەنى بۇ يەردە رىجىس دەيدۇ، بۇ يەردە ئالاھىدە. رىجىس دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى نىجىس دېگەن گەپ، رىجىس دېگەن شۇ ئادەمنىڭكى ئارقىدىن تەرەت قىلغان ۋاقتى ئۆزى چىقىدىغان نەرسىنى رىجىس دەيدۇ ئەمدى. بۇ يەردە پاسكىنا بولغۇچى دېمەي، رىجىس دېگەن ئەينەن شۇ دېگەندىكى بۇ نەرسىنىڭ ئۆزى ئەينەن شۇ نەرسە دېگەن گەپ بولدى. يەنى ئەينى پاسكىنا. شۇنىڭ ئۈچۈن بۇ ھاراق، بۇ نەرسە ئۈچۈن ھەرگىز ھالال بولمايدۇ ئەمدى. شۇڭا ھارام. ئۇنداق بولغاندىن كېيىن ئاللا تائالا دەيدىكى، فاجتنبوه لعلكم تفلحون. سىلەر بۇ ھاراق، بۇ نەرسىلەردىن ساقلىنىڭلار. ئۇ ئىچىشكە ئايەتتە تۇرسۇن، ئۇ تۇتۇپ قېلىش، پايدا ئېلىپ قېلىش، ئۇ قىلىش دېگەن نەرسە ناھايىتى يىراق بولۇڭلار، يېقىنلاشماڭلار. لعلكم تفلحون. سىلەر مۇشۇنداق قىلساڭلار، شۇ ھارام قىلغان نەرسىدىن ئۆزۈڭلار ساقلىنىپ، يىراق بولۇپ، مۇشۇنداق قىلساڭلار، سىلەر رەھىم قىلىشىڭلار مۇمكىن. ئاللا تائالا سىلەرگە رەھىم قىلىپ، مۇشۇ ئارقىلىق رەھىمىنى چۈشۈرۈپ، سىلىنىڭكى ئۇ دۇنيا، بۇ دۇنيادا بەخت-سائادەت تۇرمۇشقا ئېرىشتۈرۈشى مۇمكىن. إنما يريد الشيطان. جەزمەن شەيتان سىلىنىڭكى ئوتتۇراڭلاردا دۈشمەن ۋە ئاداۋەتنى، بىر-بىرسىڭلارغا ئاداۋەت كۆرۈش، دۈشمەن كۆرۈشنى پەيدا قىلىدۇ. پەيدا قىلىدۇ. نېمىدە؟ ھاراق بىلەن قىماردا. يەنى ھاراق بىلەن قىماردا. سىلەر ھاراق ئىچتىم دەپ بولسا قامىلا بۇ يەردە، بۇ يەردە ھېكمىتىنى دەۋاتىدۇ ئاللا تائالا. ھاراقنى نېمە ئۈچۈن ھارام قىلغانلىق؟ مانا بۇ يەردە بۇ قىمارنى نېمە ئۈچۈن ھارام قىلغانلىقىنىڭكى سەۋەبىنى دەۋاتىدۇ ئەمدى. ئەسلىدە بىز ئىمانىمىزدىكى مۇقتەزاسى بويىچە ئاللا تائالا نېمە دېگەن بولسا، شۇ بويىچە مانا ئەمەل قىلىش، شۇ بويىچە ئېتىقاد قىلىش، شۇ بويىچە مۇئامىلە قىلىش بىزنىڭكى ھەققىمىز، يەنى ئىمانىي ھەققىمىز. نېمە ئۈچۈن دېيىشكە، سوراشقا ئەسلىدە يوق. شۇنداق بولسىمۇ ئەمدى ئاللا تائالا بۇ ھاراقنىڭكى، قىمارنىڭكى نەقەدەر مانا ناھايىتى بەك ھارام، قاتتىق گۇناھ ئىكەنلىكىنى بىلدۈرۈپ، بۇ يەردە ئەمدى مەلۇم بۇنىڭكى سەۋەبىنى دەۋاتىدۇ. بۇ ھاراق بىلەن قىمارنىڭكى ئۆزىدە ئويناپ قالساڭلار، شەيتاندىن ئىبارەت بولغان بۇ سىلىنىڭ دۈشمەنلىرىڭلار ئۆز ئوتتۇرىڭلاردا دۈشمەنلىشىش، ئاداۋەتلىشىشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق نەرسىنى پەيدا قىلىدۇ. ۋاھالۇكى، بىر-بىرىڭنى ياخشى كۆرۈش، مۇئمىن مۇئمىننى ياخشى كۆرۈش، ئىتتىپاق بولۇش، بىر بولۇش، ھەمنەپەس بولۇش، مانا بۇ نېمىتى؟ مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىدا بىر-بىرسىگە پەرز، پەرز ئەينتى، يەنى پەرزتى. مۇشۇنداق بولۇش كېرەكتى. ئەمما بۇ نەرسە ئوتتۇراڭنى بۇزۇۋاتىدۇ ئەمدى. يەنى شەخسىي ئىش بولسىمۇ. مانا بۇ ھەر قانداق بىر نەرسە ئىسلامنىڭكى بىرلىككە، مۇسۇلماننىڭكى بىرلىككە ھەر قانداق بىر نەرسە ئۇنىڭغا زەرەر قىلىدىكەن، بۇزغۇنچىلىق قىلىدىكەن، بۇ نېمە ئۇ؟ ھارام. مانا بۇ ھاراق بىلەن مانا بۇ قىمارنىڭكى ھارام قىلىنىش سەۋەبىچۇ بۇ. مانا ئاللا تائالا دەۋاتىدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن بىرلىك، مانا ئىتتىپاقلىق، ئىناق بولۇش، بىر-بىرسىگە مېھرىبان بولۇش، كۆيۈشۈش، بىر-بىرى بەينى بىر بەدەندەك بولۇپ، بىر-بىرسى قوغداش، ياخشى مۇئامىلىدە بولۇش دېگەنلىكنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ پەرز. ھەر بىر مۇسۇلماننىڭكى نېمىسى ئۇ؟ گەدىنىدىكى نېمىسى ئۇ؟ پەرزى. ئەمدى بولغاندىن كېيىن بۇنىڭغا توسالغۇ بولغان ھەر قانداق نەرسە، شۇنىڭ ئىچىدە قىمار، مانا ھاراق بۇنىڭغا ئاساس توسالغۇ بولىدۇ. مۇشۇنداق ئاداۋەت ۋە دۈشمەنلىك، ئۆچمەنلىك مۇشۇنداقچە نېمە قىلىپ قويدى؟ پەيدا قىلىپ قويدى. پەيدا قىلغاندىن كېيىن بۇ نەرسە نېمە بولغان؟ ھارام بولغان. بۇ نەرسە نېمە بولغان؟ ھارام بولغان. مەسىلەن، بىز ھاراق ئىچكەن كىشىلەرگە قاراپ باقساق، بىكاردىن، بىكاردىن ئاشۇ يەردە ۋارقىرىشىپ، شۇنداق چىرايلىق ئۇرۇشۇپ، قىلمىغان ئىش قالماي، مانا ھەر ئىشلارنى قىلىدۇ. شۇڭا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسىدە گۇناھ مەئسىيەتنىڭكى رەئىسى، ئەڭ بېشى نېمە ئۇ؟ ھاراق دېگەن. ھاراق ئىچىپ مەست بولغان ئادەم ھەممە ئىشنىچۇ قىلىدۇ. قىلىپ كاپىرمۇ بولىدۇ، نەئۇزۇبىللا. خاتا ئىشنىمۇ قىلىدۇ. ھەتتاكى قىزىم ياكى ئاپا دېمەي دېگەن دەرىجىگىچە بېرىپ قالىدۇ ئەمدى. بۇ ئاساس خاتالىقنىڭكى نېمىسى ئۇ؟ مەنبەيى. شۇنىڭدەك مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى ئۆزى بىر ئۇژۇل تاشتەك بولۇشى كېرەكتى. بۇنىڭغا نېمە قىلىپ قالىدۇ؟ توسالغۇ قىلىپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاللا بۇنى نېمە دەيدۇ؟ مەن ھارام قىلدىم، بۇنى ئاشقا شۇ سەۋەب قىلىپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنى ئىچىشتىن ۋە ئويناپ قېلىشتىن ساقلىنىڭلار دەيدۇ. يەنە ئۇنىڭدىن باشقا، بۇ ھاراق بىلەن بۇ قىمار، مانا، ئاللانى ئەسلەشتىن ۋە ناماز ئوقۇشتىن نېمە قىلىدۇ؟ توسىدۇ. مانا، مەست بولۇپ قالغان ئادەم، قىمار ئوينىغان ئادەمگە قاراپ باقايلى. ئاللانى ئۇنتۇپ قالىدۇ. ئاللا يادا يوق، نامازغا ئايادا تۇرسۇن، ئاللا دېگۈسى كەلمەيدۇ. مانا ھەر قانداق بىر نەرسە ئاللانى ئۇنتۇلۇشقا مانا سەۋەب بولىدىكەن، ئۇ نەرسە نېمە ئۇ؟ ھارام. ئاللانى ئۇنتۇلۇش، ئاللانى ئۇنتۇلۇپ قالدىم دەپ كارى يوق، ئۆز ئىشىنى قىلىۋېرىش، بۇ قەتئىي نېمە ئۇ؟ خاتالىق، چوڭ گۇناھى كەبىرە. بۇ چوڭ نېمە؟ كەبىرە. ئاللا تائالا بۇنى نېمە قىلغان؟ توسقان. ۋەلا تەكۇنۇ كەللەزىنە نەسۇللاھە فەئەنسەھۇم ئەنفۇسەھۇم. سىلەر ئەي مۇئمىنلار، ۋەلا تەكۇنۇ كەللەزىنە نەسۇللاھە. ئەي مۇئمىنلار، سىلەر ئاللانى ئۇنتۇلۇپ قالغان كىشىلەرگىچۇ ئوخشاش بولماڭلار دېدى ئەمدى. ئاللانى ئۇنتۇلۇشنىڭكى ئۆزى چوڭ نېمە ئۇ؟ گۇناھ. ئاللادىن نېمە قىلدى بۇ؟ ئاللا بۇنى توستى. ئانداق بولغاندىن كېيىن قىمار، ھاراقنىڭكى ئۆزى ئاللانى ئەسلەشنى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. ئاللانى ئەسلەشنى توسقان بولغاندىن كېيىن، ئەسلى ئىنساننى ئاللا تائالا يارىتىشتا ئۆزىنى تونۇسۇن، ئاللانى شۇ ئۆزىنى تونۇسۇن. ئۆزىنى تونۇپ ئاللاغا مانا ئىبادەت قىلسۇن، قۇلچىلىق قىلسۇن دەپ نېمە قىلغان؟ ياراتقان. ئەمدى بۇ ھېكمەتتىن ئۇ ئادەم بىر مىنۇت، بىر سېكۇنت خالىي بولغانلىقنىڭ ئۆزى نېمە ئۇ؟ خاتالىق. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا بۇ ئىشقا، بۇ ھاراق بىلەن بۇ قىمار بۇنىڭغا سەۋەب بولۇپ قالغانلىقى ئۈچۈن ئاللا بۇنى نېمە قىلغان بۇ يەردە؟ ھارام قىلغان. فەھەل ئەنتۇم مۇنتەھۇن. ئەمدى سىلەر مەقسىتىڭلارغا يەتتىڭلارمۇ؟ دېگەن بۇ ئايەت نېمە قىلغان؟ چۈشكەن. بۇ يەردە ئەمدى ھاراق بىلەن بۇ يەردە ئاللا تائالا بۇ قىمارنىڭكى ئۆزىنى شەيتاننىڭكى قىلىقى بولۇپ، بۇ شەيتاننىڭكى قىلىقى مانا ھەم ئۇنىڭدىن باشقا بۇ نىجىس، پاسكىنا قىلىق بولۇپ، مانا بۇ مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدا مانا ئىختىلاپ بولۇشقا، دۈشمەنلىشىشكە، ئاداۋەتلىشىشكە سەۋەبچى بولىدىغان بىر ئامىللارنىڭ قاتارىدىن ئاللا تائالا بۇنى شۇ دېگەن. بۇ مانا شەيتان مانا مۇشۇنى تۇتقۇن قىلىش ئارقىلىق بىر-بىرسىگە تىغ كۆتۈرۈشۈپ، ئۇرۇشۇپ، ئاخىرى ئۆلتۈرۈشىدىغان ئىش مۇشۇنداقچۇ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ھەر قانداق بىر نەرسە ئۇ ئادەمنىڭكى ئەقلىگە تەسىر قىلىپ، ئەقىلنى شۇ توغرا بىر يەرنى ئىشلىتىشتىن توسىدىكەن، ئۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ھارام. ئەقىلنى توسۇۋالغاندىن كېيىن بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەمنى، ئادەملەرنى ئازار بېرىدىغانغا، ئادەملەر ئۆزى كىشىلەرنىڭكى ئۆزى ماللىرىغا مانا ئازار بېرىدىغان قىلىپ قالىدۇ. ھاراقكەشنىڭ، قىمارۋازنىڭ سورۇنىنى بىز ئوقۇيمىز ئەمدى، ھەممىمىزگە مەلۇم. قىمار ئوينىسا قانداق قىلىدۇ؟ ئۇتۇۋالغاندا چىدىمايدۇ، ئۇنىڭدىن كېيىن ئۇنى ئاداۋەت قىلىدۇ، پىچاق كۆتۈرۈشى، ئۆلتۈرۈشنى بىر-بىرسىنى نېمە قىلىشىدۇ. ھاراقكەشلەرمۇچۇ شۇ يوق گەپنى، ئەقىل بولمىغاندىن كېيىن ئاغزى چىققان گەپنى قىلىشىپ، تولۇشۇپ، ئۇرۇشۇپ، ئاخىرىدىن بىر-بىرسىنى ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان مانا مۇشۇ ھالەتنىچۇ قىلىدۇ. مانا مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن، يەنە ئايەتتە دېگىنىمىزدەك، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھاراقنىڭكى ئۆزىنى ئۇممۇل خەبائىس، مانا پۈتۈن ناچار، ئەسكى، ھارام قىلىقنىڭكى ئاساسىي مەنبەيى نېمە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ھاراق دېگەن ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھاراقنىڭكى ئۆزى مانا ئۇ نېمە؟ ئۇ ھارام. بۇ ھاراقنىڭكى ئەمدى مانا بىرىنچى قېتىم، ئىككىنچى قېتىمدا، ئۈچىنچى قېتىمدا مانا ھارام قىلىنىشى بۇ ئەمدى. ئۈچىنچى قېتىمدا مانا مۇشۇ ئايەت چۈشكەندىن كېيىن ئۈزۈل كېسىل مانا بۇ ھاراقنىڭكى ھەممىسى مەيلى قانداق ئىسىم قويۇلۇشىدىن قەتئىينەزەر، بۇنى مانا ئاللا تائالا ۋە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ يەردە نېمە قىلغان؟ ئۇنى ھارامچۇ قىلغان. يەنە ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە بۇ ھەدىسنىڭكى ھاراقنىڭكى ھارام بولۇش مەسىلىسىدە يەنە نېمە قىلىپ، يەنە ھەر قانداق مەست قىلغان نەرسە ھارام. نامازدىن مەست قىلغان نەرسە ئۇ ھارام. دېگەن ھەدىس بار. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ھاراقنىڭكى ھارام ئىكەنلىكى ۋە ھاراقنىڭكى ئۆزى مەست قىلىدىغانلىقى، مەست قىلغان نەرسىنىڭكى ئۆزىنىڭكى ھارام ئىكەنلىكى توغرۇلۇق پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بىر قانچە ھەدىسلەر رىۋايەتچۇ قىلىنغان. بۇ ھەدىسنىڭكى قاتارىدا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دېگەنكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن: «كۇللۇ مۇسكىرىن خەمرۇن ۋە كۇللۇ خەمرىن ھارامۇن.» پەيغەمبىرىمىز شۇنداق دېگەن: «ھەر قانداق مەست قىلغان نەرسە ھاراقتۇر.» ئىننەمەل خەمرۇ دېگەن ئاشۇ ھاراق شۇ. ئاللا ھارام قىلغان. ھەر قانداق ھاراق ھارامدۇر. مەيلى ئۇ ھاراقنىڭكى ئۆزىنى، ھەر قانداق ھاراقلا بولىدىكەن. مەيلى ئۇنىڭغا چىرايلىق ئىسىمنى قويۇۋېلىڭ، باشقا بىر نەرسە قويۇۋېلىڭ، ۋىسكى دېڭ، بىر نەرسە دېۋېلىڭ، ئۇ نەرسىنىڭ ئۆزى ھاراقلا بولىدىكەن، مەستلىك قىلىدىكەن، بۇ ھارام، دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق دېگەن. ۋە ئۇنىڭدىن باشقا ئىمام مۇسلىم ئۆزىنىڭكى كىتابىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلغان بىر ھەدىسىدە، «كۇللۇ مۇسكىرىن ھارامۇن.» ھەر قانداق مەست قىلىدىغان نەرسىنىڭكى ئۆزى ئۇ نېمە ئۇ؟ ھارام دېگەن. يەنە بىر ئائىشە رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلغان بىر ھەدىس بار، ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان. مانا شۇنىڭدا شۇنداق دېگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن شۇ يەمەندە ھېلىقى ھەسەلدىن ئىشلەپ چىقىرىلغان بىر ئىچىملىك شىرنە باركەن، بىتئى دەپ. بۇنى سورىلىپتىكەن. سورىغان ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەنكى، «كۇللۇ شارابىن»، ما ھەدىستە شاراب دەپ ئالدى، يۇقىرىقى كۇللۇ مۇسكىر. مانا ئەمدى، «كۇللۇ شارابىن ئەسكەرە فەھۇۋە ھارامۇن.» ھەر قانداق بىر شاراب، ھەر قانداق بىر ئىچىملىككى ئۇ مەستلىك قىلىدىكەن، ئۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ھارام دېدى. ئانداق بولغاندىكىن، ھەر قانداق بىر ئىچىملىك، ئەمدى بۇ يەردە شاراب دېگەنلىكنىڭكى ئۆزى بىز بىلىمىز، ئەرەبچە گەپ، شارابۇن ئەشرىبەتۇن دېگەن گەپ ئىچىملىك، ئىچىملىكلەر. بۇ ئىچىملىك دېگەن نېمە؟ سۇدىن تارتىپ، سۇيۇقلۇق نەرسىنى بىر ئادەم ئۆزىنىڭ قولى يا قاچا بىلەن مۇشۇنداق كۆتۈرۈپ، چاينىماي يۇتىدىغان نەرسىنىڭكى ھەممىسىنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ شاراب دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن ئىچىملىك، يەنى ئىچىدىغان نەرسە. ئانداق بولغاندىكىن شۇ ئىچىملىك مەيلى قانداق نەرسە بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇ نەرسىلەر مەستلىك قىلىپ قالىدىكەن. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېدى بۇنىڭدا؟ ھارام دېدى. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ئىمام مۇسلىم، جابىر رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلغان بىر ھەدىس، پەيغەمبەر شۇنداق دېگەنكى، «كۇللۇ مۇسكىرىن ھارامۇن.» ھەر قانداق مەستلىك قىلىدىغان نەرسە ھارام. بۇ يەردە ئەمدى كۇل دېگەن ئەمدى بۇ ئومۇم، ھەممە نەرسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. مەست قىلىدىغان نەرسىنىڭكى ھەممە ئەپرادىنى، مەيلى ئۇ يۇقىرىقى ھەدىستەك، مەيلى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كۇللۇ شاراب دەپ ئىچىملىك بولسۇن، يېمەكلىك بولسۇن، مەيلى ئوكۇل قىلىدىغان نەرسە بولسۇن، بەدەنگە كىرىپ، مەستلىك قىلىپ، بۇ ئادەمنى ئۆزىنىڭكى ساغلام بىر ئەقىل ھوشىنى يوقىتىدىغان ھەر قانداق نەرسە بولسا، بۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھارام دېگەن. مانا بۇ توغرۇلۇق پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مانا بىر قانچە ھەدىس بۇ يەردە نېمە قىلىنغانتى؟ رىۋايەتچۇ قىلىنغان. ئەمدى بۇ يەردە ئەمدى مۇسكىر دېدۇق، ئەسكەرە يۇسكىرۇ. يەنى بۇ يەردە سۇكۇر، يەنى مەست قىلىش دېگەن گەپ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن خەمر دېدۇق. خەمرۇن خۇمۇرۇن. بۇ ئەسلى خەمەرە يەخمۇرۇ خىمار ۋە خامەرە يۇخاممۇ خامرى خىمارەن. يەنى ئەسلى ئەرەب تىلىدا، يەنى يېپىپ ئالدى، ياپتى دېگەن مەنىدە، خىمار دېگەن لېچەك، بېشىغا ئاتىدىغان دېگەن گەپ ئاياللارنىڭ. ئانداق بولغاندىكىن، بۇ ئەقىل دېگەن ئەسلىدە ئاللا تائالا بەرگەن ئىنساندىكى بىر نېمەت، ئۇ بار بولىدۇ. ئەمدى بۇ ھاراقنى ئىچكەندىن كېيىن، بۇ ھاراق ئىنساننىڭكى شۇ ئەقىلدە يا ۋۇجۇدىدا بار ئەقىلنىڭ ئۆزىنى يېپىپ ئېلىپ، يەنى توسۇۋېلىپ، ئۇنى نورمال بىر ئىشلەشتىن توختىتىپ قويدى. بۇ نېمە ئۇ؟ ھاراق، يەنى خەمر دېگەن گەپچۇ بۇ. ئەمدى بۇ يەردە ھەممىمىزگە مەلۇم، بۇ ھاراقنى ئىشلەش، مانا، ھەر خىل نەرسىنى ئىشلىتىلىدۇ، ياساپ چىقىلىدۇ. بۇنىڭغا بىر قانچە جەريان كېتىدۇ. ئۇنىڭكى ئەسلى بولغان خېمىي-تۇرۇش ئىسپىرت بار، ئۇنى قۇيغاندىن كېيىن، ئۇنىڭ مەلۇم قاينىتىپ، ئۇنىڭ بىر مەلۇم مۇددەت تۇرغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئېچىپ، ئاندىن كېيىن مەست قىلىش ھالەتكە ئەكېلىدۇ. بۇنىڭكى جەريانى بىر قەدەر مۇشۇ شەكىلدە ھەر خىل بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى بۇ جەريان مۇشۇنداق بولغاندىن كېيىن، بۇنىڭدىن باشقا ئىچىملىك بار. مېۋە سۈيى، شىرنە، شاراب دەپ كېلىۋاتقان ھاراق ئەمەس. مانا مۇشۇ نەرسىگىمۇ مۇشۇ ئىشچۇ كېتىدۇ. ئەمدى بۇ ھاراقنىڭكى ئۆزىنى، مەسىلەن، ئۈزۈمدىن، خورمىدىن، ئاپىدىن، بۇغدايدىن، قوناقتىن، يەنى دېمەك، ھەر خىل ئىچىملىك، ھەر خىل مۇشۇنداق ئۆسۈملۈكتىن ياساپچۇ چىقىرىدۇ. بۇنى ياساپ چىقارغان، بۇنى ئەكەلگەندىن كېيىن ئۇنىڭ بىر قانچە جەريان كېتىدۇ، ئاشۇ كېلىپ، ئەكىرىپ قازانغا قىلىپ، ئۇنى ئېرىغىدا، ئۇنى نېمە قىلىپ، قاينىتىپ، ئۇنىڭغا ئىسپىرتنى قوشۇپ، ئۇنى بىر مەزگىل قىلىپ، ھەممىسى مۇشۇنداقچۇ كېتىدۇ. ھاراقتا شۇنداق. ئەمدى شىرىن دېگەن بىر نەرسە بار. شىرىن. يەنى بۇ، مانا ئۈزۈم شىرنىسى ۋە ھاكازا باشقا شىرىن ۋە خورما شىرنىسى دەيدىغان ئاشۇنداق بىر نەرسە كېرەكلا بار. ۋە ئىچىملىككە كەلسەك، ئىچىملىكنىڭ ئۆزى، مەسىلەن، ھازىر جىق بولۇپ كەتتى ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل ئىسىم بىلەن گەنتۇڭ، خىتايچە بۇنداق دەيدىغان ئىچىملىك بولۇپ كەتتى ۋە ئۇنىڭدىن باشقا مانا ئىسمىنى ئۇققىلى مەسىلەن، پىجو دەيدىغان ئىچىملىك بىر تەرەپتە قارىسا ھارامدەك، بىر تەرەپتە ھارام ئەمەستەك. مانا مۇشۇنداق جىق نەرسىچۇ بولۇپ كەتتى. بۇ يەردە بولۇپ كەتكەندىن كېيىن ھەممە ئادەم بۇ يەردە ھاراقنىڭكى ھارام ئىكەنلىكىنى بىلىدۇ. شۇڭا ئەبۇ مۇسا رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھاراقنىڭكى ھارام ئىكەنلىكىنى ئۇققاندىن كېيىن، ھاراقنىڭكى قانداق بىر نەرسە ياسالغانىنى ئۇقىدۇ ئەمدى. ئۇققاندىن كېيىن يەمەندە شۇ يەردە بىدئى دېگەن، مەزىر دېگەن ئىككى نەرسە باركەن، بۇمۇ شۇ بىدئى مەزىر دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ ھاراق دەپ ئىسىم ئاتالماي، ئۇنى شۇ ھەسەل بىلەن ھېلىقى ئاپىدىن ياكى قوناقتىن ياسىلىدىغان بىر شەربەتكەن. يەنى بۇ شىر. بۇ نەرسىنى سوراپتۇ ئەمدى. بۇ نەرسە ئەمدى، سورىغاندىن كېيىن، بۇنى ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپ دېدى؟ ئاندىن كېيىن مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى، مەيلى ھەسەلدىن ياخشى نېمە ياساڭ، تاتلىق نەرسىدىن ناھايىتى پاكىز، ئوبدان. مەيلى ئادەتتىكى نەرسە ياساڭ، ئۇ نەرسىنىڭكى ئۆزى، ئۇ ھارام، يەنى مەستلىك قىلىدىكەن، بۇ ھارام بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئېغىزلا بۇ يەردە نېمە بەرگەن، بۇ يەردە جاۋابچۇ بەرگەن. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەدىسكە ئاساسەن، مانا بۇ ھەدىس، بۇ ئايەتكە ئاساسەن، ھەر قانداق بىر نەرسە، مەيلى ئۇ ياسالغان ھەر قانداق ئىچىملىك يا شىرىن ياكى، پىجۇ دەيلى يا نېمە دەيلى، شۇ نەرسىنىڭكى ئۆزى مەستلىك قىلىدىكەن. ئەمدى بۇ نەرسىنىڭكى ئۆزى داۋاملىق ئىچىپ يۈرۈپ، بۇ ئادەمنىڭكى مەست قىلمايدىغان بىر ئىشمۇچۇ بولۇپ قالدى. بۇ ئاساس ئەمەس. بۇ مەلۇم قىسمىدىكى ئىش، يەنى ئىچمىگەن مۇشۇنداق ئادەملەر ئىچىپ قالسا، نورمال ھالىتىدىن ئاشۇ مەست ھالەتكە ئەكىپ، نېمە دېگەنلىكىنى، نېمە قىلغانلىقىنى بىلمەيدىغان مۇنداق بىر دەرىجىدە ئاشۇنداق نورمال ھەرىكىتىم بۇزۇلۇپ كېتىدۇ ئەمدى. مۇنداق قىلغان بولسا، ئۇ نەرسە مەيلى قانداق نەرسە بولۇشىدىن قەتئىينەزەر، مەيلى ئىسىمنى، نەچچە قاتا دېدۇق، مەيلى ئىسىمنى ئۇ دەپ قويۇۋېلىڭ، بۇ دەپ قويۇۋېلىڭ ياكى ئۇنداق دەپ قويۇۋېلىڭ، بۇ تۈپتىن ھارام. بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ ئىچىشكە دۇرۇس بولمايدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھازىرقى دەۋردىكى بەزى ئىشلار پەيغەمبەر بولغاندىن كېيىن ئاللا مانا ۋەھىي بىلەن بىلدۈرگەن. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن: ئاخىرقى زاماندا مېنىڭ بىر ئۈممەتلىرىم چىقىدىكى، ھاراقنىڭكى ئىسمىنى باشقا ئىسىمنى قويۇش ئارقىلىق بۇلار شۇ ئىسىم بىلەن ھاراق ئىچىدىغان، مۇشۇنداق مەن مۇسۇلمان، مەن مۇئمىن دەپ دەيدىغان ئادەملەر مۇشۇنداقچۇ چىقىدۇ. بۇ ئاخىر زاماندا مۇشۇنداق بولىدۇ. بۇ ھاراق ئەمەس، ۋىسكى، مۇسەللەس ياكى نېمە، باشقا بىر نەرسە دەپ مۇشۇنداقچۇ نېمە قىلىدۇ ئەمدى. ۋىسكى دەيدۇ، مۇسەللەس دەيدۇ، يەنە بىر نېمە دەيدۇ، يەنە ھەر خىل نام بىلەن. بۇ ھاراق ئەمەس ئىسمىدا، باشقا ئىسىم بىلەن. ئەمما ئىچسە شۇ ھاراقنىڭكى ئەينى بار ئەمدى. يەنى مەست قىلىدۇ. يا بۇ ھاراق ئەمەسقۇ، ئىسمى مانداق تۇرمامدۇ دەپ بۇ ئەخمەقلەر ئاشۇنداق قىلىدىغان ئىشچۇ بار. بۇ ئاخىرقى زاماندا مانا مۇشۇنداق بولىدۇ دېگەن. يەنە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بىر ھەدىسىدە ئاخىرقى زامان بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھاراق ئىچىش كۆپىيىپ كېتىدۇ دېگەن. بۇ ھاراق نېمە ئۇ؟ ھارام. يەنى بۇ يەردە ھاراق ئىچىش كۆپىيىپ كېتىدۇ دېگەنلىكتىن، ئۇ ئادەملەر ھالال، ھارام بىلەن كارى يوق. ئىچسەملا، يېۋالساملا، پايدا ئالساملا، ئوينىۋالساملا بولىدۇ دەيدىغان مۇنداق بىر چۈشەنچە بولغاندىكىن، ئىمانى ئاجىز. بۇلار ھاراقنى ئىچىدىغان ئۈممەتلەر، ئۈممەتى مۇھەممەدنىڭ ئىچىدە مۇشۇنداق ئومۇملىشىپ كېتىدۇ دېگەن بىر ھەدىسچۇ بار. ئانداق بولغاندىكىن بۇ ھەدىسكە ئاساسەن، ھەر قانداق بىر مەست قىلىدىغان، مەيلى ئۇ مەست قىلىدىغان نەرسە ئىچىملىك بولسۇن، مەيلى ھازىر دېگىنىمىزدەك ھەر قانداق ئىسىم بىلەن يا يېمەكلىك بولسۇن. يېمەكلىكتە ئەپيۇن، كاكاۋىن، ئاق، خەيلويىن ياكى ئۇنى ۋوكۇلدا ئۇرۇڭ، نەشە ياكى بەڭ ياكى ئەپيۇن ياكى تاماكا، سىگارا بولۇشىدىن قەتئىينەزەر، ھەممىسى بۇ يەردە مەستلىك قىلغاندىكىن ۋە ئۇنىڭدىن باشقا بۇ نەرسىنىڭ ئۆزى بۇ مالنى ئىسراپ قىلىشقا ئاپىرىدۇ. ئاندىن بولغاندا بۇ نەرسىنىڭ ئۆزى ھەممىسى نېمە بۇ؟ ھارام. بۇ ئىنساننىڭكى بەدىنىگە، ئەخلاقىغا، ئەقلىگە، ھەممە تەرەپكە نېمە ئۇ؟ زىيان. ئىسلام دىنىدا بىر نەرسە قىلماڭ، ئۇ نەرسىنىڭكى ئۆزى ھارام دېگەنلىكتىن، ھارام دېگەنلىكنىڭ ئۆزى، بۇ بىزنىڭكى مەنپەئەتىمىزگە دېيىلىۋاتقان گەپ بۇ. بىزنىڭ مەنپەئەتىمىزگە دېيىلىۋاتقان گەپ. ئاللا تائالا بىر نەرسە ھارام قىلىشنى بىكارلا ھارام قىلمايدۇ. يەنى مۇشۇ ئىنساندىن ئىبارەت بولغان بۇ ئۇلۇغ مەخلۇققا بۇ نەرسە نېمە ئۇ؟ زەرەر قىلىدۇ. زەرەر قىلغانلىقى ئۈچۈن بۇنى يېقىنلاشماڭلار دەيدۇ ئاللا تائالا. بۇ سەۋەبتىن ھارام قىلىدۇ ئەمدى. ئانا شۇ قاتاردا ھاراق، قىمار ۋە ئۇنىڭدىن باشقا زىنا دەيلى، ھەر قانداق ئىچىملىك، ۋىسكى مەستلىك قىلسا، مەسىلەن، مۇسەللەس، ھەر قانداق نەرسە ياسالسۇن. مەيلى ئۇنىڭكى ياسىلىش مەنبەيى، مەيلى ئۈزۈمدىن ياسالسۇن، مەيلى قوناقتىن ياسالسۇن، مەيلى ھەسەلدىن ياسالسۇن ياكى گۈلدىن ياسالسۇن، ئەڭ ئالىي نەرسە پەس نەرسىدىن ياسالسۇن، ھاراق بولۇپ مەست قىلىدىغان ھالەتكە بولغان بولسا، ھەممىسى ھارام. بەزى ئالىملارنىڭ گېپى بار، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە ھاراق قىلغان، ھاراقنىڭكى نېمىسى ئۈزۈم بىلەن خورمىدىنتى، ئانداق بولغاندىكىن دەيدىغان بۇ گەپنىڭكى ئۆزى، بەزى ئادەملەرنىڭكى ئۆزى بۇ يەردە كۆتۈرۈپ چىقمايدۇ دېگىلى بولمايدۇ. ئۇ بىر ئاز بىر گەپ، بۇ خاتا. بۇ خاتا. يەنى مۇسۇلمانلارنىڭ ئاساس نېمىسى، ھەر قانداق بىر نەرسىنىڭكى ئۆزى بۇ يەردە ھاراملا بولىدىكەن، بۇ ھارامنىڭكى ئۆزى، بۇ ھاراملا بولىدىكەن، مەستلىك قىلىدىكەن، ئۇ نەرسە ھارام. ھارام بولغاندىن كېيىن ئۇ نەرسىنى قەتئىي قىلىشقىچۇ بولمايدۇ. شۇنىڭدەك ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ ھاراق مەست قىلىش نېمىسىگە كەلسەك، ئەقىلنى يوقىتىدىغان مەست قىلىش نەرسە ئۆزى بۇ ئىككى خىل نەرسىگە، بىرسى تاتلىق لەززىتى بار، يەنە بىرسى ئاچچىق. مەيلى ئۇ نەرسىنىڭ ئۆزى ئاچچىق نەرسە بولسۇن، تاتلىق نەرسە بولسۇن، مەيلى مېۋىدىن چىقارسۇن، مەيلى نېمە قىلسۇن، بۇ نەرسىنى ئىچىشقا، سېتىشقا، تىجارەت قىلىشقا، ياساشقا، بىر ئادەمگە ھەدىيە قىلىپ بېرىشكە، مەن مۇسۇلمان، كاپىرغا بەرسەم بولىدۇ. بۇ قەتئىي دۇرۇس ئەمەس. مەيلى كاپىر بولسۇن، يەنە بىر سوۋغا قىلىشقا، بېرىشكە، ھەدىيە قىلىپ بېرىشكە قەتئىي نېمە ئەمەس بۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى يەنە بىر نەرسە بار. بۇ ئىككىنچى خىل مەست قىلىدىغان نەرسە. بۇ ئۇنىڭدا لەززەت يوق، لېكىن بۇنىڭدا ئاچچىقلىق بار ئەمدى. ئۇنىڭدا مەسىلەن، بەڭ دېگەن نەرسىنى ئالساق، بۇ ئاچچىق دەيدۇ ئەمدى. مەسىلەن، ئەپيۇن ۋە ھاكازا بىر نەرسە كېرەكلەر. بۇنىڭدا قەتئىي نېمە ئەمەس، بۇ دۇرۇس ئەمەس. شۇنىڭدەك ئەمدى بۇ ھارام بولغان نەرسىنى ئىچىش قەتئىي دۇرۇس بولمىغاندىن كېيىن، ئۇنىڭ بىلەن بۇ دارى قىلىش قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. مەسىلەن، ھاراق بىر يەرگە پايدا قىلىدىكەن، كېسەل قەتئىي دۇرۇس بولمايدۇ. توڭگۇزنىڭ گۆشى، مانا بۇ قەتئىي ھالاللىققا ئايلانمايدۇ. مەيلى ئۇ قانداق كېسەل بولۇپ كېتىشكە قەتئىي، قەتئىي دۇرۇس ئەمەس. بۇنىڭدا ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسىدە، شۇنداق دېگەن. بۇ يەردە بۇ ھېلىقى، بۇنىڭدا بۇ، مەسىلەن، ساھابىدىن ئۆتكەن گەپ. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پۇتى بەك ئاغرىپ كېتىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھاراقتىن ئىبارەت بولغان نەرسە تاڭساق، شۇ چاغدا ئاغرىپ كېتىدۇ دېگەن ۋاقىت ئۆزىدە، بۇ يەردىكى بىر ساھابە، مەن ئۇ ئىشنى ھەرگىز قىلىشقا مەن ئۇنىمايمەن دەپ، ئۇرۋەت ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، شۇنداق دېگەن، بىر گېپى بار. بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. بۇ نەرسىنى كېسەل پايدا قىلىدۇ دېگەن ھەرگىز دۇرۇس ئەمەس. ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، ھەر قانداق بىر كېسەلگە، بىر كېسەلگە بىر دارىنىچۇ ئاللا تائالا ياراتقان. ھەر قانداق بىر كېسەل بولىدىكەن، ئۇنىڭ دارىسى بار. بۇ ھارام بولغان نەرسىنىڭكى ھېچقاندىقىدا ئاللا تائالا ئۇ دارىنىچۇ قويمىغان. ئۇ ھارام، ھارام، پاسكىنا، ئۇ مەنپەئەتچۇ قىلمايدۇ دېگەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇنداق ھەدىسلىرى بار. شۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزىنى مەيلى ئىسپىرت ئارىلاشقان ھەر قانداق بىر نەرسە، مەيلى ئەتىر بولامدۇ، باشقا نەرسە بولامدۇ، مۇشۇنداق بىر نەرسە، ھارام نەرسە ئارىلىشىپ قالغان بولسا، بۇ قەتئىي مېنى ئىشلىتىشكە ھەم ئىچىشكە ھەم ئۇ نەرسىدىن مەنپەئەت ئېلىشقا قەتئىي نېمە بولمايدۇ، ئۇنىڭدا دۇرۇسچۇ بولمايدۇ. بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. بۇنىڭدا ئەمدى ھېلىقى بەزى بىر ھارام بولغان نەرسىنى ئۇنىڭكى، مەسىلەن، مەستلىكىنى يوقىتىپ، مەسىلەن، ھاراق، باشقا بىر نەرسە كېرەكنى، باشقا نەرسىنىڭكى كۆپ سانلىق بولۇپ قالغان بولسا، بۇنىڭدا بولامدۇ، بولمامدۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدە ئالىملىرىمىز بۇ يەردە ئىختىلاپ قىلىنىپ قالغان، قىلىپ قالغان. بەزى ئالىملار، ئەگەر ئاشۇ نەرسىدىن باشقا بىر نەرسە بولمىغان بولسا، ئۇنىڭكى شۇ يا شۇ نەرسىگىچىلىك مانا ئۇنى قىلىۋالغۇچىلىك نېمە ئۇ دۇرۇس دېگەن. مانا يۇقىرىقى دەرسىمىزدە مانا بۇ ھارام نەرسىنى ئېلىپ سېتىم قىلىش، ئىشلىتىش، يېيىش قەتئىي ھارام دېگەن. شۇنىڭ ئىچىدە بەزى بىر، شۇ ھارامنىڭ ئىچىدە مەلۇم بىر ۋاقىتنىڭ ئۆزىدە يېيىش ھالال بولغان تەرىپى بولىدۇ، تەرىپچۇ بولىدۇ. بۇنىڭدا قانداق؟ يەنى، فَمَنِ اضْطُرَّ غَيْرَ بَاغٍ وَلَا عَادٍ فَإِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ دېگەن ئايەتتە بۇ يۇقىرىقى ھارام قىلدىم دېگەندىن كېيىن بىر ئادەم مەجبۇرلىنىپ قېپتۇ. ئۇ ئادەم تاجاۋۇز ئىختىيارىدىن چۈ قىلماپتۇ. قىلمىغان بولسا، ئۇ ئادەم جېنىنى قۇتۇلدۇرۇۋېلىش ئۈچۈن يېگەن بولسا ھارام نەرسىنى، يا توڭگۇزنىڭ گۆشىنى، يا ھاراقنى ئىچىپ قېپتۇ، يا ئۈزۈلۈپ قالغان نەرسىنى چۈ يەپتۇ. بۇنداق بولسا، ئاللا ئۇ ئادەمنىڭ گۇناھىنى كەچۈرىدۇ. يەنى بۇ مەلۇم، يەنى مەخسۇس مەلۇم بىر شارائىت، ۋەزىيەتكە قارىتىلغان بىر چۇ ئۇ گەپ. ئەمما ئۇنىڭدىن باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ پايدا قىلىدىكەن، ئۇنداق قىلىدىكەن، مۇنداق قىلىدىكەن دەپ ئولتۇرۇپ، بۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئىشلىتىشكە ھەم دارى بولىدىكەن دەپ دارىغا قىلىتتۇق دەپ بۇنداق قىلىشقا مانا قەتئىي نېمە بولمايدۇ، دۇرۇسچۇ بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ھەر قانداق بىر مەس قىلىدىغان ئىچىملىك ياكى يېمەكلىك بولىدىكەن، ئۇ نەرسىنى يېيىش يا ئىچىش، ئىشلىتىشنىڭكى ئۆزى بۇ يەردە قەتئىي نېمە ئۇ؟ ھارام ئەمدى. بۇ قەتئىي نېمە بولىدۇ؟ يە دە ھارامچۇ بولىدۇ. بۇنىڭدىن ئاللا تائالا ھەممىمىزنى بۇ يەردە نېمە قىلسۇن؟ ساقلىسۇن. بۇ ھاراق دېگەن بىر ۋابا، يەنى بىر مىللەت، بىر خەلققە كەلگەن بىر ئاپەت. بۇ ئاپەت بولۇپ، بۇ خەلقنى ھەممىسى ۋەيران قىلىپ، ھايۋان ئورنىغا چۈشۈرۈۋاتىدىغان، پەقەتلا ئاشۇ ھاراقكەشنىڭ ئۆزى ھاراقنى ئويلايدىغان، باشقا نەرسە ئويلىماي، ئاشۇنداق قىلغان ھالەتكە ئەكىپ قويىدۇ. ئەكىپ قويغانلىقى ئۈچۈن بىر مىللەتنىڭ قانداق بولۇشى مانا مۇشۇ ئىشقا نېمە ئۇ؟ باغلىق. شۇنىڭ ئۈچۈن ھەممىمىزنى ئاللا تائالا ھاراق، يەنى ھارام بولغان نەرسىنى يەپ قېلىشتىن، ئىشلىتىپ قېلىشتىن ۋە ئۇنىڭدىن پايدىلىنىپ قالىمەن دەپ قېلىشتىن ئاللا تائالا ھەممىمىزنى ساقلىسۇن. مانا ھالالنى ھالال دەپ بىلىدىغان، شۇ بويىچە ئەمەل قىلىدىغان، ھارامنى ھارام دەپ بىلىپ، شۇ بويىچە مۇئامىلە قىلىدىغان كىشىلەرنىڭكى قاتارىدىن ئاللا تائالا مېنى، ئاللا تائالا قىلسۇن. دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. يەنە بىر قاتار كۆرۈشكىچە ھەر بىرلىرىنى ئاللاغا ئامانەت قىلدۇق. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. من ربنا الرحمن، إسلامنا بنوره أضاءت الأكوان. إسلامنا في هديه همومنا تزاح. إسلامنا كواحة عبيرها قد فاح.